كيدوم ምንም ነገር ከይኮኑን 40 ዓመታት ከመላለሱ ዘኻሉሉ ምክንያት እንታይ እንተ ተባሂሉ ዕለት ዝበልዕዎ ዝነበረ ካብ ሰማይ ዝወረደ እንታይ ነይሩ እንጀራ ነይሩ እዚ እንጀራ ዝኸኣ ናይ ሰብ ምግቢ ይኮነን እስኪ ምሳይ አውጆ እስኪ ዝበልዖ ዘለኹ ምግቢ በል እስኪ ናይ ሰብ ምግቢ ይኮነን በል እስኪ ናይ ሰብ ኢድ የብሉን በሉ ሃሌሉያ ናይ ሰብ ዝኾነ ኢድ ዘይብሉ መና ካብ ሰማይ ዝወረደ መና ይበልዑ ነይሮም እስራኤላውያን ሓደ እዚ ክትሓስቡ ክንብሎና ካልኣይ ነገር ከዓ እዛ ምድሪ እዚኣ ተረጊማ ስለዘላ ካብዚ ዝተረገመት ምድሪ ዝበቀለ ኣይኮነን ናይ ሰማይ መና ካብዛ ምድሪ ዝተረገመት ዝበቀለ ተዝኸውን ነይሩ ኣብዚ ምድሪ ዘሎ ነገር ብሙሉእ ታገብሮም ንኽእል ነይሩ ኣታክ ገብሮም ንኽእል ነይሩ ምሳሌ ባክተሪያ ቫይረስ ካንሰር ዝተፈላለዩ ሕማማት ኣለዉ ምሽ ብምግቢ ዝመፁ ነገራት መብዛሕትኦም ካንሰር ፎር ኤግዛምፕል ብትበልዑ ምግቢ መብዛሕትኡ ዝመፅእ ምን በልዑ ምግቢ ዘይምጥንቀቕና ማለት እዩ استعشق نجارات من بالعنا إحنا بقى استعشق نجارات بقى أنا أفريقيا اللي خلنا زمزم بالعود صعدون إحنا خفيتنا نبلع نستينا عايزوي استعشق نجار هاللويا نايس إلى الله زخونة أجمع له سايد إفكت الله ولا مسحان مكون التخنينة تبلع خلها التكنينة أنا بعلم مدحاني في كانتو حد كاي كنينة ناي مدري بيولوجيكالي كنينة خابط صوت زمتسي خابط صوت زمت أصل زخونة انتهى له سايد إفكت الله سايد إفكت زي بقولوا مجبجين كاب سماي كمت نيرو هاللويا مسخا كاب سماي زورة دمنا إسرائيل أنت هاي قبروا نيرم علت النعارين أنت هاي قبروا نيرم يبلوا نيرم علت يوردوا لهم نيرم بيسوس سم علت زبرها البرهان اللي حدث هاللويا بيسوس سم نايك زيابير كان علت كبرها لكم يا هاللويا مع زمعت علت دي تدي مالتي بك تمال زبرها الكبرهان لما أنت يكون زقلقلك تمالي زبره لك نجر نتمالي قلقلك كله لما أنت خا إجزابير حدشي متعرف تزارب كله إجزابير مالدا مدرنو أديسنو مالدا مالت كل جزء بزال على أوت خابدك أسكا نيوز خونا نجر كمتسأل كله بيوتك إذا خا مستيرو من دنو تايتني يسترو تتباهيرو اتخاب سماي زورد منا زخونا كريستوس بزعبو مسمعت راي كابو تبلع أنت هونك فور إكزامبل رايسكي إسرائيلان حدور حزا أكل لك حاب جزء مصاصو كاب جزء حزام وزوج مجبي بليعون نحدور حتى راي أقل جلوهم ناتنا تعرنا حدور حتى راي زجر قلنا بايزوه مخان حدور حزا قل قلك كاب زحمة تجمعت له كاب جزء إسكاز ما تحصل زخون حدور هي كاب جزء مصوص ومستود أجنا نام موسى مسأوجو موسى أنا بجزاب هرت قليو جزاب يركان إسرائيل حزب زخون مجبي كابل عمي إلوه كاب سماي دايز مثل مجبي درجت مالت انتهي مالتيو كأجج أبصاوي كأ بمعارس تلوث قجاي يمثل خطريوه كلهم كأن هاي معارك قجاون يمثل كطعم كله طعم خا انتهي طعمني ريلانينا بزيتي ويكأ بويرا زيت مالتيو بتلو من حنا والعزلنا زيتي يكونن هاللويا السخال زيتيو مصحف قدوس فلو زل زيت خالي هاللويا اني ويسكن ات اوريجينال زخونه اويل زبحال اويل زبحال اوريجينال زخونه تناي ويرا زيت زبحال نسو انتي يقبر نيرو زتلخي قجا زمسل طعم نيرو يبل تيست نيرو مالتي كبلعو خلو ግን ንሁሉ ህይወቶም ዘገልግል ነገር ይነይሮ ፕሮቲን ነይሮ ቫይታሚን ነይሮ በቀጣይም ዘይብሉ ነገር ኢነርጂ ነይሮ ካርቦሃይድሬት ነይሮ በሙሉ ወድሰብ ዝደልዮ ዘበለ ነገር በሁሉ አበ ሒዝ ነይሮ አብትመና ሒዝ ነይሮ ሃሌሉያ كبلعو خلو ታይ ኾነ ነይሮ ካርቦሃይድሬት ዝደልዮ ካርቦሃይድሬት ኮይን የገልግሎም ነይሮ ቫይታሚን ክባርኩ ለኻ ብዙ ዓይነት ቫይታሚን አለብሽ ቫይታሚን ኤ ቫይታሚን ቢ ቫይታሚን ሲ ነበር ከማለት ቫይታሚን ዲ እዚ ሁሉ ኮይኑ እንታይ ይገብሩ ነይሩ የገልግሎም ነይሩ ሰውነቶም አቲ ማለት أنا حجي زعبا برخا زبلعو زنور منا خزارب كوي كون كندلي زلو هاللويا بزعبا حدش كيران مصي زلو منا يزارب زلو فريز قال كلنتناوي هيوت زبنا هاللويا كلنتناوي لوط زبنا هاللويا كبرني يسوع يقول يسوع منا نبلعو كوي نازل الحج سمعوا بس قطع نقولكم ناب تقصي كأتي أنا بدي معصرة كله تقصي سمعوا إسرائيلاويان انت أيام كوينهم نيرا مسيركم بتعامل يزجر منانا إسرائيلاويان بحد عدم ودكات مخنيات زمت حاتيات موتن نخلهم سبات أفكت جيروهم إسرائيل عشان زخونا كاب جمت سلزوت أنا زايوت مناتهم نخاب زخونا بتحصل تقوى عسكر نتأيت وتسن بايزوي كاب سماي زخونا نجر خفت الكادر عايزلو قلت أصلاً even كان أنا مساعتهم سلوت أنا جراين برن بايزوي كان أنا مساعتهم ناب عرفت أتون ولا نام مساحة قدس سلام انتهي اتحق إني عرفت خان أنا زي كونس اتحق إني عرفت خرصوص لازم بلا كريستوس كأي بتأنيو بأكل مالته تسوى إسرائيل عرفون تزخون نيرو سلب خالم علتي تنبي تايم تزارب النيرو ولا مساحة قدس
داوود بزعبة خالي معلتي الزارب زلو إبراهيم عرف 4 زلو مالتي بزعبة سنبت عرفتي سلازي بزعبة مع أنت عينت معلتي الزارب زلو بزعبة سنبت بهار معلتيها إتا سنبت بهار معلتها أجزابير سرح زود دلا معلتيها نسخة زغونت معلت قدام تبهال زي كونة تسي إذا سنبت بهال زلا ودسب فاسيكانا ودسب كم زغونة سنبتنا خامني ودسب من يسوع كريستوس يسوع اوكي كم انت خوين راي وحجي نابلو كيدان نمنسمو ابلو كيدان زنبره كل بحقات مخنيات نابدق سبا زاتو كل اسرائيليان افكت غيرهم كاب سماي زمص ነገር ግን ተخلاخيللو እንታይ ማለትي ካብ ሰማይ ዝመፀናይ ሰማይ መናገር ካብ ዝመጽ ዝነበረ ሕማም ታይ ገይርዎም ነጽ አውጽይዎም 40 ዓመት አጓዓይዝዎም ብዘይ ሕማም ብዘይ ቃንዛ ሃሌሉያ ክብር ንኢየሱስ ይሁን ብዘይ ዝኾነ ይኹን ጸገም ሓሊፎም ሕጂሆም እንተ ኮይኑ رايو اب ايدن جنت ريو كلهم جن اب ايدن جنت زنبره ودسب كابتا خيتبلع استعززوم انتي غبري بالمصحف قدس بلعي بالمش بلعي وديو بلعي عندي وديو دحراي كايس كامطين تايلو بلو انا خاب سماي زورد زبلع منا يلو نعايز بلعهم ان انت بلعهم يهم تموت مخنياتهم بمبلع سلازموتنا بمبلعينا ندحن معناتي فللي انت ايو اتبقى بزبلع ነገር መንፈስ በላሽዎ نحنا خا باذنا بزبلع ምግቢ ወይ ከዓ በዓይና بزرئنا እግዚአብሔር ቃል ምግቢ እንታይ ይኸውን ህይወትና ይለወጥ ማለት እዩ ጎይታ ይባረክ ሃሌሉያ ስለዚህ ናብ ምድር ዝወረደና መናና ዕለት ዕለት ንበልዖ ኢየሱስ እዩ እዚ ቀሊል ነገር ገይርኩም ከይትሪው አነ ሕጂ ትምህርት ተኸምር ከለኹ ንባዕለይ ብጣዕሚ ተጠቂመ እንጆይ ገይረዮ ተሓጉሰሉ ዘመረኩም ዘለኹ ትምህርቲ ስለምንታይ ደልኩምኒ ኣብ ህይወትና ዕለት ዴይ ቱ ዴይ ኤክሰርሳይዝ ንገብር ህይወት ስለ ዝኾነ ማለት እዩ ጎይታ ይባረክ ريليجيوس كي تكونوا هايمانوتنيا ترديكم مالو هايمانوتنيا حسابات انتايا كل تتصقم اللهم حدا بزحالف رديتهم زنبرو كلايكا نقصالي زلو خالق حساب حزام زنبرو زيات اخوينا زيات جبريلهم تكنيك يتقم ريليجيوس طبعا تايلو مصحف كي تحضروا يلو كي تحضروا حدا خاب زمصحو كي تبلعوا يلو كلايكا كاب تتاكبوا منا وانت كي تقبروا نصبح كي تحضروا ودياو بلعيو فاست فود يخاط بلع زلك يسوس فاست فود نه هاللويا إنرجي زبنا فاست فود هاللويا بوش تحايلنا بوش تصورنا خن حدث زجبرنا نه هوت ما أدي ويتاي بارخ يسوس بلع سب دخون خونا يكل يسوس علت بقال أملاخ زمجب سب كل جزء كلن تنو أنت أيو سترونج يخبرني يسوع زمت حمامات قعزات قعسة ما يخونه سلزي نبزي نايلهم عند حسابنا خنم لسكلنا نهيوت إنجرانا كريستوس كم زخونا بعلو كريستوس انتهي كم زبلنا حنت قال كنزرارة بينا مالتيو توليلنا ناب ماتيوس معراف 4 وطر 4 خنكيلنا ماتيوس معراف 4 وطر 4 يسوس خزارب كله انتهي لنا سب يبل كاب اف اغزيابيهر بزوت انتهي انجرا امبر مانو قال امبر بنتاي بطراي نبرن بقال راي اي نبرن يسي كاب እግዚአብሔር አፍ ዞጽ ምግቢ ክርስቶስ ካብ እግዚአብሔር አፍ ዞጽ ማዕዲ ክርስቶስ መና ክርስቶስ ክብር ነው ሲሆን ስለዚህ እጂ ካብ እግዚአብሔር አፍ ብዙወጽ መብሊና እንመላለስ ነህና ማለት እዚ ቃል አብ ካብሉ ኪዳን ወሲድዋ ካበይነት ካፍታ ብሉ ኪዳን ተጠቂሳ ዝነበረት መና እታ መና ሳኻ ኣብ ዘዳግም ምዕራፍ 8 ንረኽባ ኢና ማለት እዩ ቶሎ ኢልና እስከ መጀመሪያ ሉቃስ ማን ነው ማቴዎስ ምዕራፍ 4 ዘሎ ሐሳብ كنزال ربنا thank you Holy Spirit hallelujah thank you Father praise God hallelujah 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 تولينا كنبباينا كم زي بلنا يسوس قنا إلو قطر 4 سب كاب أف أملاخ زوز ويكاب زوز خلق عالمبر كاب منتاي كاب أف أملاخ زوز مني بمجمرك أرزنا برامش قال كا أب إخزابير زنبرك قال كا إخزابير زنبرك قال كا سجاز خونه مني كرايست سلازم حجي يسوس كن ملع خلنا يسوس كن سمع خلنا خابي زوت إيران بالعزلنا مارتي كاب أف إخزابير زوت تخوينه كاب إخزابير هو تزوت زلوا مارتي هاللويا اللهم نيهم مزجزها كاب إخزابير هو زوت إخات بالعزلنا خاكو هاللويا كريستنا زي وانجيل مالت زي ذات سواي حق زي اللي نحنا حقي نجيزيو زقلقل زنبره لك خمت منا وريد زنبره ولا جزء نجيزيو زقلقل ناي كريستوس مثالي إمبر حق أنيا ونتنيا نجار يكونن يتحق أنيا ونتنيا نجار حق زي يكون سنتاي وانجيلي حقنا وانجيل سلالي نيرو لك خمتي مدراو زنبره منا كولو خلو ولا بلي عم ويتوم يزوم مصحف قدوس مش مغنياتم تحق أنيا منا بعرف كريستوس ولا زنبره
أتيجن مثالي نيرو زسيم كحق كأكريستوس كسب مجلسنا خوين يقول لنا نبرة كريستوس مسمت أجنا حقي أقول تابكيو سلزي نملعون إحنا مرت على نزاع سوي شارك حقي حقن أجان حواوسات سب خلا أنت خوينا باي زوي بتعمز حزن نجري إكسباير ديتو استبلاشوا ويكأز حلفة مجبين نقول عتانتي خام مجام مالتي سلزي كنقرأكم واجهت كفرة تخوليهم challenge كجاتمكم خالي رحلات كجاتمك خالي بزوح عينة سجمات كجاتمكم خالي ونجرجن نابشيوت كذا أتوقع أنتايكم زخونك تفلت عليك فليخات بلع عليك قويتاي بارخ تلفزيون كيف تقولي خلهم تتنقيكم تسمعوا وتنبي تتنقيكم مغنياتهم بصحات نبيات حسوت نبيات كوينهم تجريت أنا في العالم كزاربوا خلوا خاب كريستوس كان عنا زبلاشو خاب كريستوس يوت زوج أكا بكريستوس عشان خاب ستود الكانجر زت أركا تنبيتات الناس معنا هيوتنا نبلاش سباتكم كون خلينا سلازي انتهي لنا مصحف قدس زارب كله سب كنبر زلو كاب እግዚአብሔር ውስጥ ብዙወጽ እንታይ ቃል ሃሌሉያ እግዚአብሔር ሆይ ነመስግነካለና ሃሌሉያ ካብ ውስጥ ዝወጽ ቃይና ነበር ዘለና ንስኻ በክርስቶስ ዘሎ ህይወት thank you holy spirit ሃሌሉያ ግን እዚ ቃል እዚ ካብ ይምጽኦ ኢየሱስ ካብ ከም ዘምጽኦ ንኺድሞ ናብ ዘዳግም ከርእየኩም ከም ዝበልና እንታይ ኢሉ كل قالنبر بنجرات رأي نبرن صحف إيلو ملسل إيلو صحف إيلو ملسل لهم زبلك على الله أبي هذا صحف زداقم عراف شو من تنايد قطر ثلاثة زداقم عراف شو من تخبط ثلاثة زلا قالي تقي سوا يسوس الساعة عمل نايبلا بقولك كده عنجزة كابك زابير أفزوت زنبرة مثالي خوي نزاقل قوم زنبرة متاعيو منا لك خابه وشتك زابير زوت نيرو هاللويا نايكروس مصالي كوي كابك زابير كم يجن كون I don't know كم يكون كم زغال جن كابك زابير زخونة نجرت قراري زوت خوينو مجمو خوينو قريب الله مزنبرة زبلعوا نجر نيرو كريوكم يد حراي even تخوحنوا بعلو صوتي اللي زنبروا ما يون بعلو خلاص كم زنبروني نجر نايل قدام يقولوا مرة بعسرته ويقول سين انت ايكن زنجرنا زلوا بزل حساب بتعمز قرمكم نجر ايوه كم زيب لنا تبلك تاي كم زيب لنا قصة ثلاثة سب كاب أف إجزاء هيرزو بزوت خلو نجر دا أمبر بإنجرات راي كم زين بر من أنت تفلت إخاء من كفلت أكا من تتعجب ركا لك إجزاء هير كاب أف إجزاء هير بزوت ناهي وتنجرا بزخونة بكريستوس أمبر بإنجرات راي كنبر كم زين غير كريه نادل إجزاء هير هاللويا كنقولكم كريستنا بإنجرا زنبرنا براي كونن كريستنا بمدراو نجر بجنزب بزح زنبرنا براي كونن كريستنا أبز مدر بزلو successful تباهيلو بزصوع نجر بتعم زجرم هيوت زجرم حدار زجرم نابرا زجرم ليكجرز غول لايف قال مريلهم بزحسبوا التحساسبا زنبر كم زي يكون أخت فلتو منتي يوم تمارز ولا هم لهم من يعتم بزحسبات كريستنا مال تايز مسلم صبغ ماكينة دايما كبار محاز زجرارم جزاو تمهلاو نابزخون عد مخاد بق على كامش زخون أسمات هاوز زخون هيوت علومش هيكون عندي أنا ماجيك إذا مثلاً حاسة سمع خلو كم زخواني لما أنتي قرر دجال خبلوها خلو أنت إذا نجرزي كريستنا دي ويس ماجيكي تقولوا دكتور ويس آمين أي رسيفهم تقولوا هلا هذا جزانا تلفزيون عين رأي بايزي مغنياتهم بزح نجارات كن رأي جميرنا في سبيت هجي تخافتهمش ويحلف اللي بجهات ولا شيء يحلفوا حدا يمس كم زخواني قلات قلب يحلف اللي زخوان نجاري مس أطفأ أيوه مترشالة حق أطفأ الله فريز قاد سلام انتاي نحنا نبعلنا خير لنا يو قم تخوينا مرت سلازة تايه مرات لنا تلفزيون زي نتفو بقى تلفزيون تفيو زيابير مسكن الجزء ده اللي خاينا قر مريت كاب زي أتكم زخون نقر تهالي كاب وصاقن زليكا إيسوس هالو هاللويا زخون يكون تمرتو السمع كلهم سلازة سمع أي سمعان تسمعوا الله أنت هونك هو هذا كاي بايزو توهيدو كأخذ خونه بايزوي حق تسمعها تأخذ خون أبيوتك تايخون يقلت أبيوتك قلت كلون تايز خون زعجر كوين يقلت زعجر هم مشيلو حق تايجبر يعجر كامالتي عرفت على باي جبر كامالتي فرحات بلا كامل كل جزء انتي سمعك جبر كاوش جادجمنت فرد بقى بزعبة حماء فرد لك بزعبة حوك حماء فرد فرد مجمرة فردنا بقى عايز جمر انتي زبل أنا زي ربح أنا زي تكم أنا خفوق سب أنا أكوي سب تبل زور لك نايزيك أزجدده تبل مالتي نحوكا خبرك نجيب لك
ነገር ግን ናይ እግዚአብሔር ምሕረት ናብ ልብኻ ተፈይስ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ፍቅር ተፈይስ ናብ ልብኻ ፕሬዝ ጋድ ኣነ ሓጢአተኛ ዝነበርኩ ሰብ ኣነ ክፉእ ዝነበርኩ ሰብ ኣነ ክፍቀር ዘይግበአኒ ዝነበርኩ ሰብ እግዚአብሔር ኣፍቂርኒ ስለዚ ሓወይማ ክወድእ ከሎ ከመይ ገይሩ እግዚአብሔር ዘየፍቅሮ ኢኻ ትብል ማለት እዩ ፍቅሪ ኢኻ ሼር ትገብሮ ማለት እዩ ምሕረት ኢኻ ሼር ትገብሮ ምሕረት ዝተገበረሉ ምሕረት ዝገብር ዝተፈቀረ ይኽፍቅር ዝኽእል ስለዚ እዚ ኩሉ ከም ጸልና ዝኸኣለ መን እንተልኩምኒ ካብ ኣፍ እግዚአብሔር ዝወፀ ምግቢ መጽኢልና ኣሎ ካብ እግዚአብሔር ባዕሉ ዝነብሩ ህይወት ማለት እዩ ስለዚ እንታይ ይብለና ኣሎ መጽሓፍ ክዛረብ ከሎ ብዛዕባ እቲ መና እንደ ክዛረብ ደልየ ከምዚ ይብለና ንቐጽል ብእንጀራ ጥራይ ከምዘይ ይነብር ምእንቲ ከፍልጠካ ንሱ ኣዋረደካ ይብሎም ኣጥመየካ ኦኬ ኣጥመየካ እንታይ ማለት እዩ ግን ብሓድሽ ኪዳን ነምጽኦ ከለና ካብ ክርስቶስ ወፃኢ ምንም ዓይነት ጽጋብ ከምዘይብላ ክትፈልጥ ገበረካ እግዚአብሔር በሃይማኖትካ በጻዕርካ በጸሎትካ በጾምካ ብዙሕ ፈቲንካ ኢኻ ነገር ግን ምንም ጠብ ዝብል ነገር የለን እንታይ ዳ ኢየሱስ አሎ ሃሌሉያ ብኢየሱስ ግን ዕጋበ ዝተመልኦ ህይወት ክነብር ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እንታይ ይብለና መጽሓፍ ቅዱስ ከምዚ ይብለና ንሱ ኣዋረደካ ኣጥመየካ ንስኻ ዘይፈለጥካዮ ኣቦታትካ እውን ዘይፈልጥዎ ማና ከዓ እንታይ ገበረካ ኣብልዓካ ለካ ካብ እግዚአብሔር ኣፍ ዝወፅእ ቃል እምበር ብእንጀራ ኣይነብርን ተባሂሉ ዝተጻሓፈ ኣብ ብሉይ ኪዳን ዝተነገረ ስለምንታይ እዩ ማለት እዩ ስለ እቲ ወሪዱ ዝነበረ እንታይ እዩ ማለት እዩ መና እዩ ማለት እዩ እዚ ብሓድሽ ኪዳን ዝመና ከም ዝበልናዮ መን እዩ ኢየሱስ እዩ ቁጥሪ 4 ረኣይዎ በዘን 40 ዓመታት ይብለካ ውፅኢቱ ክንሪኦ ከለና በሊዖም መና ውፅኢቱ እንታይ ረኺቦም ውፅኢቱ ረኣይዎ በዘን 40 ዓመታት ክዳንካ ኣባኻ ኣይበለየን ደስ ኣይብልን ስለምንታይ ዘይበለየ እንታይ እዩ ሚስጥሩ እቲ ሰብ ጥራይ ቆርበቱ ጥራይ እኮ ይኮነን ጥዕና ዘለዎ ኮይኑ ናይቶም ሰባት እኮ ውሽጦም ደገኦም ዕንቶም ኩሉ ነገሮም ባይዘወይ ስለዘይተኣዘዙኦም ኣብ በረኻ ሞይቶም እምበር ዝበልዕዎ ዝነበሩ ምግቢ ሕማቕ ነገር ስለ ዝገበሮም ወይ ከዓ ክቐትሎም ክሞቱ ስለ ዝገበሮም ኣይነበረን ስለዘይተኣዘዙኦም ኣብ በረኻ ሞይቶም ዝገርመኒ ኸ ተዘእዘዙ ነይሮም ግን ማእተው ነይሮም ግን ኣይተኣዘዙ ናብ ዕረፍቲ ኣተውን ኢልዎም ስለዚ እንታይ ክነግረኩም ደልየ 40 ዓመት ክዳንካ ኣይበለየን ከዛስ እግርኻ እውን ትብል ቃል ኣላምሽ ኣይሓበጠን ሙሉእ መዓልቲ እዮም ዝጓዓዙ ነይሮም ኣብ ዝኾነ ቦታ ደው ክብል ከሎት ደመና ደው ይብሉ ከዛስ ድንኳኖም ይተኽሉ ኣባይ ይሓድሩ ጽባሕ ይመጽእ እግዚአብሔር ተስ ይብሎም ተበገስ ይብገሱ ከም ወታደር ማለት እዩ ተበገስ በኋላ ናበይ ከም ትብገስ አይትፈልጥን 40 ዓመት ሙሉ አቡ ተሽከርከር ብራዘርስ እግዚአብሔር ግን ትክክለኛ ሚሊተሪ ይመስለና ሐሳን በቃለካምሽ ሚሊተሪ ቤት ተረድኩም አለምሽ አዚርና ብዝነበርካ ሕርሶሙን ይምልሰካ ንምንታይና ዘይርና አንተ ተባሂልካ ክትስልጥን ትባሃል ማለት ክትንክር ኦኬ ምንም ኮ ስራሕ ነገር ስለዘለ ይኮነ ሚሽን ስለዚህ ዘይሮም እንታይ ገብሩ ነይሮም ኣብቲ ቦታ ይምለሱ ነይሮም ዝገርመኒ ድሕሪ 5 ዓመት ኣብ ዝነበሩ ቦታ ተመሊሶም ኣብኡ ይርከቡ ኣብዚ ዳን ፈልጦኒና እዚ ቦታ እዚ እንታይ ዝገብረና ዘሎ እግዚአብሔር እንደገና ይዞሩ እንደገና እዚ ሁሉና ተጓዓዙ ግን እግሮም ኣይሓበጠን ማለት ኣይሓሙም ነይሮም ማለት Thank you Holy Spirit hallelujah ልዕሊ እዚ ምድራዊ ዝኾነ ናይ ውድቀት ሓይሊ ዘንብረና ናይ እግዚአብሔር ሰማያዊ መና ለና praise God ንሱ ልዕለ ተፈጥሮ ዝኾነ ህይወት ከምብረና እዩ ንሱ ኣብዚ ምድሪ ዘሎ ጥቃዓት ከየጥቃዕና ሓጢአት ከየጥቃዕና መርገም ከየጥቃዕና ወይ ከዓ ኣብዚ ምድሪ ዘሎ ናይ ዲያብሎስ ሲስተም ስርዓትን ኣብ ህይወትና ከይሰርሕ ልዕሊ እዚ ናይ ምድሪ ስርዓት ዝኾነ ህይወት ከምብረና ዝኸኣለ ካብ ሰማይ ዝወረደ ናይ እግዚአብሔር ህይወት ኣለና ካብ እግዚአብሔር ዝወፅእ ናይ እግዚአብሔር እስትንፋስ ዝኾነ ክርስቶስ كم تخوينو انتهي كنا مهار نحن كاب إسرائيليان سك حد نجار كنا مهارنا لو معانتي كاب إسرائيلاويان انتهي أم كوينو إذا كل نجار نتجبر لهم نجار جن أبي وتمزح نجار قاتي مم إسرائيليان إذا كل نجار قات من كله نحن انتهي نمهارلو كنا مهارلو متحف كل متحف لنا حساب الله أب قدام أي قرنت أصلا خيرمو معرف عسر تزول حساب كنا زلارة مينا أب قدام أي قرنت أصلا معرف عسر انتهي بلنا قدام أي قرنت معرف عسرته معرف عسرته كاب حد جمير زول حساب بزعبا إسرائيلاويان أبرخ زبرعو منان ستيو هياو منش زخونه مستن يزارب نساتهم جن بزخول من قد جن تايجيرهم يرم بقدايز جمرنا حساب أجروم ريمهم أيت عززوون زبول خلته قلت علو انتهي مالتيو بكريستوس بمسك السسر حنا سرح زي نقبل انت خوينا انت كوينا زي ما إزاز على بيهوتنا مالتيو
بسرحنا نأمن تخوينا بسعرنا نأمن تخوينا بجبرنا نأمن تخوينا انتهي بهالزي نوانجيل زي إز السب تبايل سوا بهايمان عين تاريخها خالي بايزوي بهايمان عين تاريخها بق خاب كريستوس قالوت أي تودي اللي تسرح اللي زبل زي كونس كسرح قبل زعر سب تاي بالو أوه زينك زيارة تأزي بال أب تكلني يا رديت أنت مسكينا جنام أب عين أملاخ مالتيو كريستوس سريحون زود قالو زئز السب أب عرفتي إزنبر كلتا سبات كريوكم خالي مارتان مريم ذكركم مرمش مريم تعينت بحر نيروا كفيلا تعزيزا نايمن قال سمعنيرا ناي كريستوس قال بمسمع سناي نجر حريا مريض عليرا مريم كان مارتا خنتاي نيرا قويتا انا تحقصو تايت بنيرا توخ نيرا هو كاتنيري هو تامالتي ابسر عين خريو خلا خنتاي مريم زي تحجزها اس كلنا نتغوايت كابكيتشن نابتاشمو نابتنا بسالون قلمنا تغوايت مريم كفيلا يسوس كاو افز وص دمص تسمعني هاللويا سلازي مارتان تايلا قويتا يلاتو از كله غعاز كله از كله دكم كله سي اي تحسبل زي تحجزن مريم زي تنغرا يلات سمع مارتا يلوها مريم سناي نجر مريصا كابا يوسدن هاللويا سناي نجر زمرص سبالو سناي نجر كاب እግዚአብሔር አፍ ዝወጽ ድምጽ መንባሪ ሃሌሉያ ካብ እግዚአብሔር አፍ ዝወጽ ቃል መመለላሲዩ ካብ ክርስቶስ ኢየሱስ ስራሕ ዝተበገሰ ህይወት መምላሲዩ መንባሪ ስለዚህ እንታይ ክብለኩም ደሊለኹ ኣብዚ ሓሳብ ክንሪኦ ከለና ጳውሎስ እንትምህርትና ተጻሒፉሎ ዝብለና ዘሎ ሓሳብ ክሪኢና ብጣዕሚ ብዙሕ ነገር ኣምጽልኩም ኣለኹ ቶሎ ኢለ ክዛረብ ክፍትኒ እንታይ ዝብለና ካብ ሓደ ጀሚሩ ዘሎ ሓሳብ ራእዮ እንታይ ብለና እህዋተይ ኩላቶም አቦታትና ትሕቲ ደበና ከም ዝነበሩ ኩላቶም ባሕሪ ከም እተሳገሩ ዘይትፈልጡ ክትኮኑ ኣይፈቱን እየ ኩላቶም ድማ ብደበናን ብባሕርን ናብ ሙሴ እንታይ ገበሩ ተጠመቁ ናብ መን ተጠመቁ ምስ ሙሴ ተሓባቢሮም ማለት ተጠሚቆም ማለት እዚ ማለት እንታይ ማለት እዩ ንሕና ከዓ ምስ ክርስቶስ ተሓባቢርና ኢና ሃሌሉያ ምስ ክርስቶስ ተጠሚቅና ኢና ፕሬዝ ጋድ አሎም ሳይ እስከ ቁሩብ ከብረልኩም ኣብዚ ሙሴ ካብ ግብፅ ሒዝዎም ናበይ የጠሚቁዎም ናብ በረኻ ብበረኻ ገይሩ ናበይ ብኢያሱ ከዓ ናብ ከነአን ንሕና ኸ እንታይ ማለት በኋላ በኋላ ሙሴ ናብ ዝረገጾ ምድሪ ይረግጹ ነይሮም ሙሴ ናብ ዘለዎ ቦታ ይኸዱ ነይሮም ሙሴ በረኻ ምስ ሞተ ክልተ ሰባት ጥራይ ተሪፎም ኩሎም ምስ ሙሴ ዝወፁ ሞይቶም ነገር ግን ኢያሱን ካሌብን ተሪፎም ኢያሱ ማለት ኢየሱስ እዩ ኢያሱ ከዓ እቲ ሓድሽ ትውልድ ሒዙ ናበይ ኣትዩ ኢያሱ ናብ ዝኣተው ሒዝዎም ኣትዩ ናበይ ናብ ከነአን ሓራይ ናብ ሓድሽ ኪዳን ንምፃእ ኢየሱስ ሞይቱ እንታይ ኮይኑ ብሞት ተጠሚቁ ትዝክሮ ኢኹምሽ ኣነ ዝጥመቃ ጥምቀት ኣላትኒ ኢሉ ኢየሱስ በይነ ዝጥመቃ እዩ ማለት በይነ የማንም ክሕግዘና ይክእል ማለት እዩ ዳሕራይ ኢየሱስ ተጠሚቁ ብሞት ንሕና ከዓ ሞቱ ብዝመስል ሞት ከዓ ምስኡ ተጠመቅና ይብለና ኣብ ሮሜ ምዕራፍ 6 ማለት እዩ ቁጥሪ 6 ሞቱ ብዝመስል ሞት ምስኡ ብጥምቀት ተኾይና ተቀበርና አይናይ ሞት መንፈሳዊ ሞት ምክንያቱም መንፈሳዊ ሞት ስጋው ሞት ጥራይ ኮነ ሞት ኢየሱስ መንፈሳዊ ሞቱ እውን ይሞይቱ ምስኡ ከዓ እንተኾይና ኢሉ ተቀበርና ምስ በለ ትንሳኤ ብዝመስል ትንሳኤ ከዓ ምስኡ እንታይ ገበርና ብጥምቀት ተሳእና በይናይ ጥምቀት ናይ ትንሳኤ ጥምቀት ዮሐንስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኣነ ብማይ ከጥምቀኩም ኢሉ ድሕረይ ዝመጽእ ግን ብመንፈስን ብሓውን ከጥምቀኩም ኢሉ ኢየሱስ ባዕሉ ምዕራፍ 1 ግብረ ሐዋርያት ቅድሚ ምዕራጉ እንታይ ኢልዎም ናይ ሙዳታ ቃልያ ነይራ ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ክትገብሩ ኢኹም ኢልዎም ብመንፈስ ክትጥመቁ ኢኹም ኢልዎም ብመንፈስ ምጥማቅ እንታይ ማለት እዩ ብክርስቶስ ኢየሱስ ዘሎ መንፈስ ምቕባል ናይ ትንሳኤ መንፈስ ምቕባል ሃሌሉያ ተቐቢሎሞ ንሕና እውን ኩላትና ክርስቶስ ምሳመና እንተኾይና መንፈሳዊ ጥምቀት ተጠሚቕና ኣለና ማለት ብሓድሽ ህይወት ክንመላለስ ሓድሽ ሰብ ኮይና ተሲእና ጥራይ ኣይኮነን ኣብ የማነ ኣቦ ኸይድና እውን ምስኡ እንታይ ኮይና ተቐመጥና ጥምቀት ኢየሱስ ማለት እዚ ስለዚህ በኻ ዘለኻ ሕጅስኻ ኣበይኹም ዘለኹም በአካል ጽቡቅ አለና ወፍየል ቤት አለና በአያት ከባብ አለና አራብሳ አለና በአካል ግን ንሕና በአካል ከም ንሓስበና ንሓስብ ዘለና ወይስ እግዚአብሔር ንዓና ከም ዝሓስበና ንሓስብ እግዚአብሔር ንዓኻ ዝሓስብ ክርስቶስ ኣብ ዘሎ ንስኻ ኣለኻ ኢሉ ዝሓስብ ክብር ንኢየሱስ ይሁን ስለዚህ ህይወት ካትርጎም ዘሎ ካብይ ካት ጅምር ዘለካ ማለት ኢየሱስ ካብ ዘሎ ኣነ ምስኪን ኣነ ገንቦ ኣነ ሸኽላ ኣነ ጠማማ በመሐረኛ ጽለይ ጽላት ታትና ዝመስል ማለት እግዚአብሔር ከነገረካ ከለኹ እንታይ ዝብለካ ኖ ንስኻ ኸም ይኮንካ ንስኻ ወደይ ኣብ ዘሎ ኢኻ ዘለኻ ጎይታ ይባርኽ
ወዱ ካብ ዘሎ ንምጅማር ከዓ ኦንሊ ዘለና ነገር እንታይ ማለት ብዛዕባ ወዱ ምስማዕ ብዛዕባ ወዱ መርዳእ ብዛዕባ ወዱ ኣንደርስታንድ ምግባር ስለዚ እንታይ ብለና ኣሎ ሙሴ ብዝተጠመቆ ጥምቀት ተጠሚቆም ብባሕሪ እሺ ንቐፅል ቀፂሉ እንታይ ብለና ኩላቶም ከዓ እቲ ሓደ መንፈሳዊ ምግቢ በልዑ እዚኣ የደለያ ዘሎ ኩላቶም ከዓ እቲ ሓደ መንፈሳዊ ምግቢ እንታይ ገበሩ መንይስ ሓደ መንፈሳዊ ምግቢ እንበልዖም ንምንታይ ንኩሎም ማዕረ ዝኾነ ህይወት ክካፈሉ ሓደ መንፈሳዊ ምግቢ ንዓና እውን ወሪድልና ንምንታይ ኩላትና ሓደ ዓይነት ህይወት ክህልወና ኩላትና ሓደ ዓይነት ጽድቂ ክህልወና ማንም ከይምካሕ ማንም ካብ ማንም ዝሓሸ ከይብል ኩሉ ኣብዚ ምድሪ ዘሎ ሜጀር ዋን የዶ ገለ ኤዶ ሜጀር ቱ ሜጀር ስሪን ገለመለ ዝበሃሉ ሰባት ዝተፈለኹ ሰብ የገለመለ ተመፂካ ሓደ ሰብ ዘይተረድኦ ነገር ኣሎ ንስኻ እንታይ እዩ ካብ ሓደ ምግቢ ከም ዝበልዓና ይተረድኦን ሓወይ ንስኻ ሜጀር ምናምን ትብለና ዘለኻ ናይ ብሉይ ኪዳን ጥቕስ ጠቒስካ እምበር ናይ ብሓቂ ተሪኢኻያ ነፍስኻ ካባይ ምንም ዝበለፅካዮ ህይወት የብልካን ንስኻ ካባይ ዝጎደለ ነገር የብልካን ስለምንታይ ኩላትና ካብ ምልኣቱ ተቐቢልና ምሽ ይብለና ፀጋ ልዕል ፀጋ ተዋሂብና እዩ ዝብለና ምልኣትና መን እዩ ክራይስት ሃሌሉያ ንቐፅል ስለዚ ሓደ ዓይነት መንፈሳዊ ምግብ በሊዑ ንስኻ እንታይ ከም ዝኾነ ክርኤና መና ከም ዝኾነ ንቐፅል ይቐፅል እንታይ ብለና ኩላቶም እውን እቲ ሓደ መንፈሳዊ መስተ ሰተዩ እቲ ሓደ እንታይ ሰትዮም እዚ ጉዳይ ፊዚካል ኮይም ሰትዮም ግን እንታይ እዩ ነይሩ መንፈሳዊ እዩ ነይሩ ይርዳኩም አሉ ሓሳብ እቲ መና ካብ ሰማይ እንዲወሪዱ ኢቨን ሰትይዎ ዝነበሩ ከውሑ እውን ካብ ሰማይ ዝፈለቀ ምንጭ እዩ ነይሩ እምበር ኣብ በረኻ ከውሑ እኮ እዩ ነይሩ ከመይ ጌርካ ካብ ከውሑ ማይ ክትሰቲ ትኽእል ከውሑ እኮ ከውሑ ማለት ተረዲኩም ኣሎ ዓብይ እምኒ ማለት እምኒ ካብ ውሽጢ እምኒ ግን ዝኾነ ነገር ፈሊቁ እስኻ እንታይ ከም ዝኾነ መን ከም ዝኾነ ይነግረና ኣሎ መጽሓፍ ቅዱስ እቲ መንፈሳዊ መብልን ወይ ከዓ እቲ መንፈሳዊ ምግብን እቲ መንፈሳዊ መስተን መን ይልና ጳውሎስ ርድኢት ከይዱ ክሪኦ ከሎ መን ከም ዝኾነ ይነግረና ራእዩ እንታይ ከም ዝብለና ካብቲ ዝስዕቦም ዝነበረ መንፈሳዊ ከውሒ ሰትዮም እዮም እሞ እቲ ከውሒ እቲ ከዓ መን ነበረ ሃሌሉያ መን ነበረ ክርስቶስ ነበረ ከም ከውሒ ኮይኑ ዝስዕቦም ዝነበረ ክርስቶስ ከም መና ኮይኖም ዝበልዕዎ ዝነበሩ ክርስቶስ ንመን ምሳሌ ነይሩ ግን ነዝመፅእ ኢየሱስ እንታይ ኢሉ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 4 እንታይ ሰበይት እንታይ ኢላቶ ካብዚ ማይ መፅኤ ከይ ቀድሕ ደጊመ ከይፀምኣንሲ ኩሉ ግዜ ናብዚ ከይመፅእ ማይ ሃበን ኢላቶ ምክንያቱ እንታይ ኢልዋ ነይሩ ቀዲሙ ኣቲ ሰበይት ኢልዋ ካብዚ ማይ ዝሰቲ ሰብ ክፀምእ ኢልዋ ኣነ ካብዚ ህቦ ማይ ዝሰቲ ሰብ ግን ደጊሙ እንታይ የብልን ኣይፀምእን ከምኡ እንተኮይኑ እንታ ገብር ናብዚ መፅእ ሓንሳ ኣስትየኒ እሞ ደጊመ እንታይ የብልን ኣይመፅእ እንታይ ኢልዋ ድሕሪ ኣነ ዝነግረከ ቃል ንሱ ኢልዋ ሃሌሉያ ኣነ ዝነግረክ ዘለኹ ንሱ እዩ ኣነ ዝነግረክ ዘለኹ ቃል ማለት ካብ ውሽጢ ዝወፅእ ቃል እንታይ እዩ ማለት እዩ ወሃ ምንጭ ወይ ከዓ ህያው ማይ እሺ ከምዚ ምስ ኮነ ግን እንታይ ኮይኖም መሲልኩም ዳሕራይ እዚ ኩሉ ነገር ምስ ተገበረሎም ብጣዕሚ ዝገረመኒ ቁፅሪ 5 እንታይ ኢሉ ካባታቶም እቶም ዝበዝሑ ግና ንኣምላኽ ባህ የበልዎን ስለምንታይ እዮም ባህ ዘየበልዎ ቀዳማይ ነገር እንታይ ፀገሞም ተተባሂሉ ከሪአኩም እየ እንታይ እዩ ባህ ዘየበልዎ ስለ ዘጉረምረሙ ቁፅሪ 5 ዘላ ሓሳብን ቁፅሪ 6 ንርአያ ካባታቶም እቶም ዝበዝሑ ግና ኣምላኽ ባህ የበልዎን ስለዚ ኣብ በረኻ ተወድኡ እዚ ከዓ ምእንቲ ንሳቶም እተመነይዎ ንሕና ነቲ እከይ ምእንቲ ከይንምነ ዝብል ቃል ኣሎ ከይንምነ እንታይ ገበርና ኢሉ መለበሚና ኾነልና መለበሚ ማለት እንታይ ማለት እዩ ጠቢብ ሰብ ካብ ሰነፍ ከይዱ ይመሃር ምሽ ኢሉ ካብ ሰነፍ ሕርሻ ይመሃር ናብ ሰነፍ ሕርሻ ወይ ከዓ ናብ ናይ ሰነፍ ገራት ኪድ ካብኡ ተምሃር እንታይ ይኸውን ሰነፍ እዚ ኣብ ዘርአ ግዜ ይድቅስ ኣብ ዓፂር ግዜ ይልምን መጽሓፍኩም ይምስል ስለ ጠቢብ ሰብ ካብኡ ይመሃር እዩ እንታይ ማለት እዩ ብኻልእ ኣባህላ ኣብዚ ዝረአልካ ግዜ ክዝረአልካ ኣሎ ኣብ ምድሓን ግዜ ክትድሕና ኣለካ ኣብ ምዕባይ ግዜ ክትዓብለካ ኣብ ምፍራይ ግዜ ክተፍርለካ ነገር ግን ሰነፍ ተኮይኑ ሓደ ሰብ ዓሻ ተኮይኑ ግን እንታይ ዝኸውን ኣብዚ ዝረአሉ ግዜ ኣብ ዝመሃረሉ ግዜ ኣብ ዝዓበየሉ ግዜ ኣብ መንፈሳዊ ማዕድታት ኣብ ዝተዘዳለወሉ እግዚኣብሔር ኣብ ዝሰርሐሉ መዓልቲ ግዜ ኣይተረኸበን ዳሕራይ ኣብ
ውጽኢት ጊዜ መጽእ ከሎ ጸልየለ ይኸውን ልመና ማለት ጸልየለ እምሽ ማኖፍ ጋር ጸልየለ ደወልት ድወል ማኖፍ ጋር ካ ጽቦ ገይሩ ጸልየልካ ከመይ ገይሩ ዘሪፍ ወሲዱ ካብ ጅባኻ አራጊፍልካ ይጸልየልካ ማለት መጀመሪያ አስገባ ይብለካ ማለት መጀመሪያ አስገባ ከይተባሃልካ መጀመሪያ ግባ አንተ ሃሌሉያ ጎይታ ይባረክ ቶሎ ቶሎ ይልካ ናብት ተሰራልካ ስራ ፕሬዝ ጋር ቶሎ ቶሎ ይልካ ምዕባይ ምፍላጥ ምርዳ ዛሬ ማንንም ከታለካ አይከል ማንንም ዚታ ክስሕቅውን ተንስአ ዝብል ከም ተጻሓፈ ከምቶም ገሊኣቶም መምለኽቲ ጣዖት እንታይ ትግበሩ አይትኹን ምሻላ እንታይ ማለት መምለኽቲ ጣዖት ማለት ونقرأكم مملكة طاوت مالت اتقال أبي كابي امسيو مسيلكم باولوس كاب زعات معرف 30 كلتن ينسيو طاوت ملخت نيرم كوينم نيرم بخميم كوينم نيرم رأيشك معرف 30 كلتن زعات تلو تلو إننا هنكين مخنياتهم جزيه بلنا بتنزلاتنا جزيه متحف قدسكم ناقلتكم رأيه هاللويا متحف قدس زيبلكم سبات كبرنا يسيخون متحف قدسكم وهابكم تصليوا هاللويا ويبقى هذا المتحف قدس زلوا سب ويا موبايلكم رأيه مجلس لومي قدس متحف تاريخ قدس موبايل يخوين زلوا هاللويا كويتاي بارخ نغطل زاد ساعات 30 كلتن طاوت عمليهم بخمي عمليهم انتهي بلنا متحف قدس وطريق حدا اتهز بخا موسى كاب كرن كي ورد خم زنقود قد مسرعيو ما نو خمس دنقو يا مسرعيو ناب آرون تأكبو أمو إذا كاب مدري جبسي زوج أنا موسى اتسبعي انتهي كم زروخبو عين فلتني مو خلني معلت صنيحو 4 معلتي تنس أكادمينا زخدو أمالك تقبلنا بلو تايز قبرو Oh my God سكن عايكم وخم تبلونا أنا جسكم عايكون كون عايكونن خا هاللويا جن مثالي إحنا نقولكم كلاتكم تأكيدنا أي بك أيس قال ملينا بزح سرتينا يوجه هاي من لسندي يسوس هاي من سندي هاي ده على تصريح لكم سووا وديو لكم فتيم لكم زبلنا بزح نجر تباهيلنا نيرو 5 نجرنا بيوتنا يتجلس سلزي سامي بقى زخونا نجر سرح نابز نبرنا هيوت كن ملس حدا نجر نقبر تلكان ناو عالم كن ملس مالتي بقى محرة إلى تايدا حيش مو إلى ختم خم خراكم تجمر نتاي لوم أرون بقولون تاي حيش لوم بقى أورك لنا يلومو بقول كلاتكم أبيكم زلوا بزنكم زلوا كل نجاركم أو تصمو تحرى أنا تصبوا غيرت أو تصرح لكم يلو كلهم نأرون تاي غيرهم ما يبل أرون مالت كهاني باجي باستر أرون مالتي هلهم زين إيش ميجر وان أرون أقل كوي أقل خوينو نايسب حزبي نايسب جهات نايسب دليل زقلقل مالتي أرون مالت نايكزابير دليل هيكون نايكزابير بحزب بلو دليلتهم أودو مسمعي بحزب بلن ودي إلنا له هجي مدرنا زلوا بزح أقلقلوت ناي ودو أقلقلوت ديو ويس نايسب دليتيو شاك برو هجي نحنا نايسب دليت هنجمر نيرنا نتاي نخول مسلكم بأتر بأقارج من قد كابز بوتا وطينا زقر من تنسر حي مسلكم نايسب دليت هنجمر مالتي نتاي نسو فلك متى زاري قلب اقر قدي فما له مثلا انا اقر اراقفو اسكي فترالو بل اسكي برالو ومبر لا يوط اس كفتا يني نو بولسكي زمانو يكفتا زمان نو بولسكي زلالو كفت لالاچو ምንም ከፋትልም ወንበሩም ላይ ወጥተህ የሆነ ላይ ወጥቶ አንተ ወንበር ላይ አይደለም ጣራ ላይ ብትወጣ ምንም አታመጣ ምንም ይሁን ዘይተም ጽናይ ሐቂቅ ምክሩም ተለው መጽኢሎ ኢየሱስ ሰማይ ሃሌሉያ ኢየሱስ ይخስማዕ ዘሎ እግዚአብሔር ባህዘብ ብለን ወደይ ግን ብዙ ሰብ አይሰምዑን ዘሎ ሕጂ ዛዕባዚ ናራብ ዘለና መን ሰማዕካ አና ቆጭ መጻወት ኮይና ናይ ሰባት ናይ ዝኾኑ ሰባት መጻወት ከም ጳውሎስ ዝበሎ ናይ ብዙሓት አገ ሰባት መጻወት ኮይና ይናይል በቃ መጻወት በቃ ከሕዝኑ ወደ ሳቶም ዝኾኑ 30 ሰብ ሒዞም 20 ሰብ ሒዞም ገለ በለ ይብሉ ሳቶም 3000 ሰባት አለው እዚ 3000 ሰባት ዝጓዓዝዎ ዘለው ሰብ ግን كم بتخكل ناي كريستوس ኢየሱስ ደቀ መዛሙርቱ ደም ዝኾኑ ዘሎ ወይስ ናይ አሮን አገልግሎት አሮን ታይልዎም ይብላዝ መጽሐፍ ቅዱስ ናብ ዕረፍት ኸይአቱ ምኽንያት ዝኾኖም ሓደ እንታይ እዩ አሮን ታይ ገይሮም ይብል ወርቅ ሰርሐሎም ይብል ሙሴ ደንጉይና ይሉ ናብ ጎበ ስለ ዝደይበ ወርቅ ሰሪሖም ናበይ ክምለሱ አነ ግን ዘይተረዳእትን ነገር ክትምለስ እሺ ደሓን ጽቡቕ ክትምለስ መሳብካ ጽቡቕ ግን ዘይሐሰብከ ያ ነገር አላ
كتمصح لها كو اغزابير قيح بحري كفيل يحلف كامش حج تملس كلها من كخفلك اخا نابي اخا تملس اورد كو تعطيكو تبحري من قد كو يله سب زي كره من قد كو يمرحو كاي من نسين كاخوي كاي حاسبكو يخم غيرهم اغزابير نابيك كيتخيل سلازي طاوت نسرح يلومو صريح لهم كما يزمله لحم لام مراخ ده كما يزبلت مراخ بورق تصريحه خف يلا دحراي عللكم له جميرهم كسجدوا له جميرهم كعطنوا له جميرهم ارون وعلونا يغلغلوتو هاليلويا رامباندا باغلاغا غلبل هاليلويا غلبل خغلغل جميروا له زغرمكم كلهم كጨفروا جميرهم بقى نفسهم بقى انتاي مخبلكم انتاي زبحال بتግርኛ ይሄ ራሳቸው መሳት مسحات بحال مشال أنا حجب زحد حدا جزء زلوا شرش زلوا مسحات أيرد أنت مالي يوم يرن بعلان نماني زري أزنورك بعد أبتي تعشمو أبز موبايلي علني كم زخم زولو جواي ملو خمس خمس يقولوا عمالتي ترى زابير مسجن حالي لي يلو تصحف كعلفت كومين أنا حتى ملكت غير سيد الله ينتني أنا زلوا منفس ريزيت ناي كريستوس منفس ريزيت كميل كلها صقور تشفينهم خلو أين حفرون كنا بزقوا بقى زيك زابير مسكين منفس كله صار لبز جزاي نخلع تكون خلكوي فزي ترديك ناي أرون أقول بلوتي بعد نفسهم صحيتهم كذا صخيرهم باولوس يقولنا دحريك زميوم كذاس ጩኸት ፍጨት ፌስታ ሆይኑ ማለት ሙሴ ኻብላ ዓር ሆይኑ ሰሚዑ ንኢያሱ ሓቱ ብታሕቲ ጽበይ ነይሩ ኢያሱ ስማዕ ኢያሱ ኢልዎ ኢያሱ ይነበረን ባይዘ በዚ ገጠም ሃሌሉያ ጎይታ ይባረኽ ኢያሱ ምስኡ ነይሩ ብታሕቲ ጽበይ ነይሩ 40 መዓልቲ ሙሉእ ግን ኢያሱ ክንታይ ይበልዕ ነይሩ አይገርመኩምን ክብር ነየስ ይኹን አይተጻሐፈልና ግን ይጽበይ ነይሩ ሙሴ ተወሪዱ ተመሊሱ እንታይ ሰምዖ ዘለኹ ድምጽ ኢልዎ ናይ ጦርነት ድምጽ ይኮነን ኢልዎ አይኮነን ናይ ካል ድምጽ ውን አይኮነን ናይ ዘፈንን ናይ ዕልልታን ድምጽ ይሰምዕ ዘለኹ ኢልዎ እንታይ ከም ዝኾነ ንኺድ ኢልዎ ምስራዮም ሙሴ ጣዖት የምልኹ ነይሮም ነዚ ብወርቅ ዝተሰርሐ አሮን ሰርሐሎም አገልግሎት ካብ ክርስቶስ አገልግሎት ወጻኢ ካብ ሓድሽ ኪዳን አገልግሎት ወጻኢ ካብ ሓድሽ ኪዳናዊ ልምምድ ዝኾነ ህይወት ወጻኢ ዘሎ ጣዖታዊ አምልኾ ሰይጣን ዝጥቀመሉ ሰርሐሉ አምልኾ ማለት እዩ ቀሊል ነገር ግን እንግዲህ በሐድሽ ኪዳን ንትምህርትና ሆን ተጻሒፉ ይልና ካብ ክርስቶስ ኢየሱስ ወጻኢ ዝመስ ንክርስቶስ ኢየሱስ ብምፍላጥ እግዚአብሔር ንምምሳል ካብ ወጻኢ ዘሎ ዝኾነ ይኹን ልምምድን አምልኾን ዝኾነ ይኹን መለኮታዊ ስርዓትን ካብ እግዚአብሔር አይኮን ኔቨር አይኮን ካብ እግዚአብሔር አይኮን ንቀጽል ስለዚህ ምስ ወረደ ሙሴ ኣብ ኢዱ ዝነበረ ብርዴት ተናዲዱ አውቶማቲካል ተናዲዱ ሙሴ ኣብ ኢዱ ዝነበረ ቀጸላ ወይ ከዓ እንታይ ጽላት ምሽ دربي وين he was aggressive by the way حقو إلى إخزابير aggressive مكنياتهم إخزابير بحر إنتاي كم زخونه فريتي موسى إذا قلوا قبله خلوا تراش أقولهم ريما ميلو كو إخزابير بتمان كو نخيسهم نير تراش تعطوا من التاريخ بكار إخزابير كود أكاي ده هراي مصحف كودسكم إزبلنا سمع موسى يلون إخزابير مزي أنا هزب زي بحنت كيزي خطفوا إيلو نعها هزب قبر كايلو نو أيكون قويتا أنا سمعني له كاب جبت زوج أخاي هزبي نتوم سمعوا خسباتكو نجستات بعالم زلوا سبات كاب جبت صوتي ومسحب بركات ريفوهم قبل كايو سلازين عاطفة أني لبسي كأنه تعود كم زغن نزيم سبات قرفهم له نمت عم زقرم نجار تريهم طيب للناس كم قصنا قدر سلسته كلهم تهزب توم هزب خاء أب زانهم زنبرق على قلابتي ورقيك أنتي توم ناب أرون عم تصوه نص خاء كاب أداوم وسيدو بمندل بممسليك أريسو أفسيسو خاء مرخ قبرو نساتهم دما وو إسرائيل كاب مدر قبطي زد يبوخا آمال اختخا أزيعاتهم يوم بلو آمين يبر كل مالتي سلازي بزم خنيات أو تعملي خومي بلنا نغطر قطر شو منت نخيد قطر شو منت نملس نابزي قدما يكونوا مرة بعسرته قطر شو منت خالق خزي ناب بزم نايبر خاهي وتأيني يرد أجمع قطر شو منت كم تقالي أتوم زمن زور أمه بحنت معالتي عسران سلستان شحن زودقو أين منزر كاي ممنزار مالت مستقران صوتها رونج زخونه من قد مخاط رايز يكونس ممنزار مالت كاب كيدان وصا منبار مالت
ምክንያቱም ኣብ ሮሜ ምዕራፍ 7 መጽሓፍ ቅዱስ አረብ ኮሎ እንታይ ኢሉ እስራኤላውያን ብሕጊ እግዚአብሔር እንታይ ገይሮም ምስ ሕጊ መርዕዎም ነይሮም ምሽ ዳሕራይ ምስ ንኻልእ እንተ ኮይኖም ዘመውቱ እዮም ኢሉ ዘሰም ንሕና ከዓ ብክርስቶስ ኢየሱስ ስጋ ምስ ክርስቶስ ተኮይና ኣለና ተመርዒና ኣለና ቃል ኪዳን ኣቲና ኣለና ስለዚ ንኻልእ ክንከውን ኣይንኽእል ንብሉይ ኪዳን ክንከውን ኣይንኽእል ንሕጊ ክንከውን ኣይንኽእል ስለዚ ኣይንዘሙ ይብለና ኣካላዊ ዝሙት ወይ ከዓ ናይ ስጋ ዝሙት እውን የመልክት እዩ ማለት እዩ እዚ ኸ ኣበይ ተፈጺሙ አይነ መንዝር ዝብል ቃል ኣበይ ተፈጺሙ ዘህልቁ ምዕራፍ 25 ቁጥር 1 እስራኤላውያን እንታይ ከም ዝገበሩ አይዎ ዘህልቁ ምዕራፍ 25 ቁጥር 1 እስራኤል ድማ ኣብ ሸጢም ተቀመጠ እቲ ህዝቢ ከዓ ምስ ኣዋልድ ሞዓብ ከመንዝር ጀመረ ይብል እንዳኸዱ ኣዋልድ ሞዓብ ረኺቡ ሞዓባውያን ፍልጥኩም ኣለሆምሽ ኣዋልድ ሞዓባውያን ረኺቦም ዳሕራይ ምስቶም ንሰናኡ ዝነበረ ኣዋልድ ተኽገብሩ ጀሚሮም ከመንዝሩ ጀሚሮም ንሳተን ነቲ ህዝቢ ናብ መስዋዕቲ ኣማልኽቲ ፀውዕኦ ሃሌሉያ ይርዳእኩም ኣለ ድዩ ሓፍትና ሄዋን ናብቲ ናይ ተመን ሓሳብ ከም ዝፀውዐቶ ሃሌሉያ ኣዋልድ ከዓ ናብቲ ጣዖቶም ወሰዱ ባይዘው ጓል ሓያል ትፈልጡ ዲኹም ኣለኹም ሳይ ጓል ብክርስቶስ ጸጋ ጥራይ ተድሒና እያ በዚ ናይ ጸጋ ቅድስናን ጽድቅን ክትነብር ከላ ኢቭን መጽሓፍ ቅዱስ አረኮ እንታይ ኢሉ ብውላድ ትድሕን እያ ኢሉ ኣብ ውላድ ግዜ ኣብ ውልድ ግዜ ማለት ኣብ ሕርሰ ግዜ ትድሕን እያ ናይ ታሽም ቃል ተጠቂሙ መጽሓፍ ቅዱስ አረኮ ሎ ግን ኣብ ኤደን ንባዕሉ መቀዲማ ዝወደቀት መን እያ ሕጂ ከይተባእስኑ ምስ ሄዋናት ሃሌሉያ ኣነ ከም መጽሓፍ ቅዱስ ዝበለኒ እየ ዝነግረኩም ዘለኹ ዛስ ዋይ ደቂ ኣንስትዮ ኣብ ትሕቲ ሰብኣየን ምሽ ኣለካ ኣብ ትሕቲ ተባዕታይ ኣብ ትሕቲ ወዲ ኮይነን እንታይ ክገብራ ኣለዋ ሰሚት ክገብራ ኣለዋ ኣብ ብዙሕ ነገር ቀዳሞት ክኾና ብዙሕ ፅቡቅ ኣይኮነን ይብለና መጽሓፍ ምክንያቱም ንምግጋይ ቀረባ ስለ ዝኾነ ትምህርታይ ኣይኮነን እዚ ዋና ሓሳብ ክምልሰኩም ግን ወዲ ግን ብከምዚ ዓይነት መንገዲ ክጋገ ከሎ ትርእይዎ ናይ እስራኤላውያን ደቂ ተባዕትዮ ምዘና እዚ እንታይ ገይሮም ኣመንዚሮም ድሕራይ እንታይ ኢለ ንሳተንከ በሉ ንዑ እንድሕር ደኣ ከምኡ ኮይኑ ኣምላኽና ከዓ ክነፋልጠኩም ኢሎም ዓራ ኢሎም ከይደ ምስ ኣማልኩም ተፈሊጦም እዚ ማለት እንታይ ማለት እዩ እስኪ ብሓድሽ ኪዳን ክነግረኩም ሓድሽ ኪዳን ኣብ ግበረልና ሃሌሉያ ሓድሽ ኪዳን ኣብ ግበራ ሓድሽ ኪዳን ኣብ ክንገብረልኩም ዝኣመነ ምስ ዘይኣመነ እንታይ ሕብረት ኣሎ ዝብል ቃል ኣሎ ምሽ ኣማኒት ጓል ወይ ኣማኒ ወዲ ምስ ዘይኣመነ ሰብ ሴክሹዋል ኢንተርኮርስ ወይ ከዓ ናይ ሓዳር ሪሌሽንሽፕ ተጀሚሩ እንታይ ዝኸውን መስለኩም ኖርማል መስለኩም ችግር የለውም ጌታ አስቀብለው አሉ በእውነት አስቀብላታሉ ተው ዘይኣመነ ሰብ ማለት ቀዳማይ ነጊረኩም ነይረ ዘይኣመነ ሰብ ማለት አቡ መን እዩ እስኪ ንገሩኒ መን ይቦ ንስኻትኩም ካብ ኣቦኹም ካብ መን ይኽእልዎም ካብ ዲያብሎስ መጽሓፍ ቅዱስ ምሽሎ ስለዚ ኣቦ ዲያብሎስ ተኮይኑ ዘይኣመነ ሰብ እንተራ ተመሪዕኺ ፀገም የብሉን ኢልኪ ዳሕራይ መን ይኽመፅእ መወዳእትኡ ቆልዓ ተወልድ ከለኻ ሓተካ ክመፅእ ወዱ ኣያት ስለ ዘለዎ ስለ ዝኾነ ሃሌሉያ ናበይ ክመፅእ እዩ ናብ ገዛ ንስኻ ከዓ ምንም ክትገብር ኣይትኽእል ንሓማትካ እታ ክትገብር ሓሙኻ ድዩ ዝኾን ዘሎ ሓሙ ንሓሙኻ ትቅበል ኢኻ በርኻ ከፊትካ ዌልካም ኣቶ ሰይጣን ኢኻ ትብል ማለት ምስል ኣለዎ ያቱ ብጣዕሚ ዝገርመኒ ኣነ ከምኡ ኢሎም ብዙሓት ሰባት ሂወቶም ከበላሽው ከለዉ ርአ ምስ ዘይኮኑ ሰባት ሕብረት ክገብሩ ከሉ ክነግረኩም ኣነ ሓደ ናይ ኣምላኽ ሰብ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ምስ ዘይኣመነ ሰብ ሕብረት ምግባር ምስ ዘይኣመነ ከምዚ ዓይነት ሪሌሽንሽፕ ምጅማር ማለት ኢሉ ተመን ኣብ ውሽጡ ወይ ከዓ ገበል ኣብ ውሽጡ ምስ ዘለዎ ሰብ ምትሕቕቓፍ ማለት እዩ ኦ ማይ ጋድ ካን ኢማጅን መንፈሳዊ ሚስጥር ኣለዎ እዚ ስለዚ ቆሮንጦስ ዝነበሩ ፀገም ከዓ ከምኡ ነይሩ ኣብ ቆሮንጦስ ዝነበሩ ፀገም እንታይ እዩ ምስቶም ዘይኣመኑ ኣወዳት ምስዘን ዘይኣመና ኣዋልድ ሲምፕል ዝኾነ ነገር እንታይ ይገብሩ ነይሮም ሴክሹዋል ኢንተርኮርስ ይገብሩ ነይሮም ስለዚ ኢሎም ጳውሎስ ኣይትፈልጡ እንዲኹም ክትፈልጡ ኣለኩም ክትመሃሩ ኣለኩም እኮ ምስ ዘይኣመኑ ሰባት ብዙሕ እንደም ክዛረብ ኣይደልን ግን እንታይ እዮም ዝብሉ ኣበይ ዳ ኣሎ ሓደ ሓውና ነይሩ ቀደም ሳሚ ኢልኒ ኢልዮ ኣነ በቃ የለዋን ኣብዚ ከነኣንስ ኢልኒ ከነኣን ማለት ቸርች ማለት እዩ ኣብ ከነኣን የለዋን ኣዋልድ ስለዚ ናብ ግብፂ ወሪደ ክምለስ ኢልኒ ከይዲ ውረድ ክትምለስ ከለኻ ግን ዘይክራኸብ ምክንያቱም ቀሊል ነገር ኣይኮኑ እንታይ ክብለኩም ደልየ ብዙሓት ሰባት ኣለዉ ኣበይ ዳ ኣላ እኖም ኣዋልድ ከዓ እንታይ ከላ ክርስቲያን እንተኮይኑ ኣይርድኦን ሓቀን ኮይን ከዓ ክርስቲያን ዝኾነ ክርስቲያን ክበሃል ከሎ በቃ ዝኾነ እንታይ ኢኻ ዝብሎ በምሓርኛ ቋንቋ ክዛረብ
ኣይጥቀም ናብዝን ጥቀመን እንዲና ግን ጽቦ ዘይኮነ ቃል ክትጥቀም خእል ዳይ ማለት እዩ በቃ ብሻልክ حሪፍ ኣይኮነን حሪፍ ናይ ዘይኮነ ተቃራኒ ነገር ባዕለኩም ወሰዱ ሃሌሉያ حሪፍ የለን ይብሉኻ አበዳ አለ حሪፍ ኣብ ዓለም حሪፍ ቋንቋ ዛረብ ማለት እዩ ሃይ ሃኒ I love you I miss you ዳራይ ወይ ልበቅለት አቅለጦ ልብኺ እናቅለጦ ናብ ግብጽ ካብ ተወርዲ ሓው ከምዚ ኣዘለ ሓውኩም ይሻሎ بورحي I love you بلك حشكي هاللويا ما يجزهر من فصل له أدريس praise God أتبى بدقيقة النابل نابزي كنا نقدر كغلي تحكني هو تيجي عشان كم هو بالك الله خا بور حرق زي كنا تبزل لك هاللويا حارف كون praise God anyways نقصد أنت عم كوينهم كم وغيرهم يبلنا هالشيء نقصد نتحت نورا دمو وطرت شعته أتوم بت معات زموتو خا عسران 4 شح خونو يبلنا مش زهلكم معرف عسران 5 قطري تشعت ابزونكم هم يلنا مش بزحات مويتهم يميلوا እሺ نغطر قطرة تشعت نغطر قطرة تشعت قطرة تشعت مالت قدما يقرطس معرف 10 قطرة تشعت ناب قرطس تمليسي اذا نابزنا بتني زغيد زلو قدما يقولون سمرا 10 قطرة ساعات خمت قالي اتم زفتنوا امو بتمان زطفو نكريستوس انتاي نغبرو اين فتنو كريستوس صريح زودو ነገር زي معقاب زي مقبال بو زي منبر تاي مالتي نكريستوس مفتتان يلو ስለዚህ ታይ ንግበር ካብ ስራሕና ንውፃ ካብ ግብርና ንውፃ ካብ ጻዕርና ንውፃ ናብ ክርስቶስ ስራሕ ንመለስ ክርስቶስ ናብ ዝገበሮ ነገር ንምፃ ናብ ካብ ምጉምራም ንውፃ ናብ ምስጋና ንመለስ ስለዚህ መጽሐፍና ክዛረብ ከሎ እንታይ ይለና ንክርስቶስ አይን ፍትኖ ይብለና ቁጥር 10 ከምቲ ገሊአቶም ዘዕዘምዘሙ እሞ እቲ መጥፊኢ ዘጥፍኦም አይን ዕዘምዝም ንዕዘምዛ ማለት አይ ማለት ምጉምራም ይምሽ ዘህልቁ 16 ቁጥር 3 እንታይ ይብለና نموسين نارونن كتصاررو تاكيبهم دما بزلو اخيبا كلهم قدوسان يوم اغزيابير دما اب ماكلكم يومو امبزا ابزيحكم ويلمو نموسين تاي مالتي نحنا ون كنغرغل نخيرينا قدوساينا نحنا ون قبات علنا ايو هاليلويا خبل جميرو ترديكم مالت حساب زي زخا ابزع اغلغلوتي اب اغلغلوت تاي مالتي زي ها مثالي حادثه بستوهاوت صقا نبر كلو تايبل سبات أنا خون خليل كم حساب عينت مالتي بهلا جن نموسي تقايم من تاي مالتي أبزي حياة مسيلهم أبزي حياة نحن هون قدسان كوينا نحن هون قبات كوينا كم تسخات قبر زل خام قبر رايت أي أبينا كم سترة يكونن نظام آرونن دك آرونن ليواويانن زقبرو زلوا أقل عن زعاتن زلوا نحن هون هم قبرون خلينا إلو سلزي بزيك زي خاء تايلو ومتحف بزارب كله بزوح نجار تفصيم قصر 4 موسى خمسة مسمعة بدنجيز بقصو تدفع نقرحنتم اخيبا او خمزي يلو تزاربه قرح مالت سباي دق قرح ازبالو مش قالوتهم سبات نيرم مستحابلو دق قرح تاي كم زخون تذكروا يوم مش تاريخو تاي كوينو يبل صحف تزارب كله مدر تخفي تقطتا فلايت غيرم نابي نفسيول هاللويا نفسيول فلايت غيرم كبرني سيول لو ما انت بزي حلو تمرتي ابز حصر نجر غيرك ودي هاللويا اوكي نابزي تحتوي تزل حساب حنت نجر رئي خن دمدمينا اغزابير مسكن حسابي كتقللها معناتي اوكي ناب قرنطس نملس ناب قرنطس كنملس كلنا انت يبلنا وطر 10 حدا وطر 10 حدا عرف 10 حدا از كل ملب مخون يو زبصحم انا نتي مودعتا زمانات نزركبنا ون تغساص خوننا ايو تصحافه سلازي اتدو إلو زلو زمسلو كيودق يتنقل بناي بعلو سرح دو زباله بناي بعلو نقر دو زباله سب كتصورو زي كل فتنا يبص حكومن فتنا خقات منا غني اتفتنا جن كاب كرسي يبلصن هاللويا فتنا خا مخنيات هبيدا قالو انتاي دا غمي نابيو قلمل ايتبل نغزابير تامن هاللويا بغزابير تامن كقطلنا بقرميت غزابير هياو سلازغونه سرح سلازغونه غزاوي كاب زغونه فتنا تايكون كون اينخل تناويصنا حسابنا خسرق يبلو اشي تحنت نجدي دليا زلخ كنت هايلنا قطر 10 4 تخيدو فقراتي سلازي كاب مملخ طاوت هدم كم مستوعلت يزارب زلخو نزي زبلو زلخو بعلاتكم فردو ويبلوم قرنطوس انتاي يغبرو نيرم بحصيرا مارينيا تግርኛ ማለት ይሄ ታምጽ ኦገሞም ነይሮም ንጉሆ ናይ ኢየሱስ ክርስቶስ ማዕድ ይቆርሱ ወይ ካ እንታይ ቆርሱ ነይሮም
ድራር ጎይታ ይወስድ ነይሩ ድሕሪ ቀትሪ ከዓ ከይዶም ቀደም ዘብልኽዎ ዝነበሩ እንታይ የምልኹ ነይሮም ጣዖት ኣምልኾም ምምላኽ ጥራይ ኣይኮነን መኣዲ ይካፈሉ ነይሮም መኣዲ ምክፋል ማለት ናይ ኣብና ኣረጋዊ ወይ ናይ ጋብር በዓል ንዓመፅ ኣብላዕ ተባሂሉ ምብላዕ ማለት ኣይኮነን ከይድካ ምምላኽ ማለት እየ ምብልዑ ፀገም የብሉን ፀገም ስለ ዘይብሉ እቲ ዋና ነጥቢ ከይድካ ግን ጋብር ኣቦይ ኢልካ ክትፅሊ ተጀሚርካ እዩ ንግሆ እግዚኣብሔር ኣቦይ ኢልካ ፀሊኻ ከይድካ ድሕሪ ቀትሪ ጋብር ኣቦይ ኣብና ኣረጋዊ ኣቦይ ክብሉ ጀሚሮም ናይ ቆሮንጦስ ሰባት ስለዝታይ ኢልዎም ክልተ መኣዲ ትቆርሱ ኣለኹም ኢልዎም እዞም ሰባት እዚኦም ዘምልኽዎም ዝነበሩ ጣዖታት ነይሮም እዞም ጣዖታት እንታይ ዓይነት ጣዖታት ነይሮም ኣፖሎ ዝበሃል ኣክሴሌጲስ ዝበሃል ዴሜጥሪስ ዝበሃል ኣፍሮዴትና ዝበሃሉ ጣዖታት እንዳኸዱ ድሕሪ ቀትሪ ወይ ከዓ ናይ ንጎ ክኸውን ይኽእል ተለዋዋጭ ነይሩ ምስ ጎይታ ሕብረት ይገብሩ ኣብቲ ከዓ ሕብረት ይገብሩ ናይ ጎይታ ድራር ይወስዱ ናይ ጎይታ መኣዲ ኣብቲ ከዓ መኣዲ ይወስዱ ስለዚ እንታይ ዓይነት ፀገም ነይሮም ሰባት እዚኦም ህፃናት ነይሮም ማቹርዳ ይገበሩን ነይሮም ኣይዓበዩን ነይሮም ኣይበሰሉን ነይሮም ስለዚ ብሰሉ እዩ ዝብሎም ዘሎ ጳውሎስ እምበር ክትቅሰፉ ኢኹም ኣይኮነን ዝብሎም ዘሎ ትምህርትና ፃሒፊ ክንበስል ኣለና ሃሌሉያ እግዚአብሔር በዚህ ህይወትና ክርስቶስ ኢየሱስ ብምብላዕ ጥራይ ብዘሎ ዕቤትን ብዘሎ ማቹሪቲ ወይ ከዓ ብዘሎ ብስለትን ክመርሐናን ክዕብየናን ብጎይታ ብክርስቶስ ኢየሱስ ጸጋ ክበዝሓልኩም እዩ ሃሌሉያ እስኪ ሁላችሁም ኢልኩም ሓፍ ኣብሉ እሞ ካብ ሰማይ ቀጥታ ዝወረደ ናይ ሰማይ መና ጥራይ ኢና ንበልዕ ብሽም ኢየሱስ ካብ ሰማይ ዝወረደ ናይ እግዚአብሔር ሕያው መኣዲ ኢና ንበልዕ ብሽም ኢየሱስ ካብ እግዚአብሔር ኣፍ ዝወፅእ ምግቢ ጥራይ ብምብላዕ ምዕባይ ይኹነልኩም ካብ እግዚአብሔር ኣፍ ዝወፅእ ናይ እግዚአብሔር መኣዲ ምጉልባት ይኹነልኩም ካብ እግዚአብሔር ኣፍ ዝወፅእ ናይ እግዚአብሔር መኣዲ ብሽም ኢየሱስ ምጥንካር ይኹነልኩም ካብ እግዚአብሔር ኣፍ ዝወፅእ ናይ እግዚአብሔር መኣዲ በኢየሱስ ክርስቶስ ህይወትኩም እናዓንበበ ኸይድ እዩ በኢየሱስ ክርስቶስ ህይወትኩም እናተለወጠ ኸይድ እዩ ህይወትኩም እናተሓደሰ ኸይድ እዩ ካብ እግዚአብሔር ዝወፅእ ነገር ኩሉ ግዜ ሓድሽ እዩ ሃሌሉያ ኩሉ ግዜ ይልውጥ ብሽም ኢየሱስ ኩሉ ግዜ ይቀይር ብሽም ኢየሱስ ሎሚ ሓደ ሰብ ለውጥ ኮይኑሉ በኢየሱስ ሰብ ናይ ነፍሲ ለውጥ ኮይኑልኩም ኣሎ በኢየሱስ ክርስቶስ ሰብ ሎማ ዓንቲ ብሽም ኢየሱስ ይዛረብ ኣለዎ ሃሌሉያ ናይ ሓደ ሰብ ነፍሲ ናብ ዓብይ ለውጥ መፅያ ኣላ ናይ ሓደ ሰብ ህይወት ናብ ተኣምራዊ ለውጥ ክትከውን ብሽም ኢየሱስ ንፅለለና ተኣምራዊ ዝኾነ መለኮታዊ ለውጥ መለኮታዊ ዝኾነ ለውጥ መንፈስ ቅዱስ ሎማ ዓንቲ ኣብ ህይወትና መለኮታዊ ለውጥ ስለ ዝገበርካ ነመስግነካ ኣለና ወድኻ ክርስቶስ ኢየሱስ ኣብ ህይወትና ይነግስ ስለ ዘሎ ነመስግነካ ኣለና ኣብ ውሽጥና ይጥንክር ስለ ዘሎ ነመስግነካ ኣለና ብውሽጢ ሰውነትና ብሓይሊ ብርታዕ ስለ ዘለና ነመስግነካ ኣለና በኢየሱስ ክርስቶስም ከምቶም እስራኤላውያን ዝኾንዎ ንሕና እግዚአብሔር ኣቡ ብዝመፅእ ነገር ስለ ዘይንውሰድ ነመስግነካ ኣለና ብዝመፅእ